اما در گیلکی میان ل دریمی که ل در ارتباط با برخی از واژه‌های گیلکی این مترادف با واژه ر زبان فارسی و برخی دیگر از زبانهای ایرانی. علت هم مسئله برای من جالب بود که چرا اما به جای مثلا روزنه گیمی لوجنک، به جای روباه اما گیمی لواس، به جای ریسه اما گیمی لو. غیر از در واقع چیزی که اما ایشی دیگر بگفته داریم، ولی این حرفی که وجود داره حرف نشاندنده یعنی که هر جا که فارسان ر درده، نه همه در واقع لغاتن یک سری لغاتن، اما ل داریمی اندر کوی نه. از ایت کار پژوهشیه که من الان در دست دارم و چندین سال هنوز تمام نبودم و قرار بود با ویراستاری ایت از زبانشناسان بسیار برجسته گیلانی زنده یاد فیروز کوچیکی زاد. انا تمام نکنم که کرونا اون امر فگیفته و مرا بیرفق بوده و در واقع کار فعلا حتی با من استداره در اوی میت بررسی در واقع تاریخی تطبیقی با زبانهای دیگر ایرانی بودم، از زبان باستانی ایرانی یعنی فارسی باستان که 2500 سال پیش ازش کتیبه هایی با من استداره مربوط به دوره هخامنشیان که کتیبان خانده بوسته تا زبان اوستایی که اونم به خط میخی نوشته بوسته روی در واقع برخی از اسناد ازش وجود داره. اشان زبان‌هایی است که قدمت بیش از 2500 سال داره. آیا گیلکی زبانی است که قدمتش در ارتباط با قدمت زبان‌های دیگر ایرانی که ازش اسناد وجود داره ایشان نوعی دنبال بودن؟ بدم به طور جدی شد دنبال بودن. مثلا شما فارسی باستان که گفتم ازش کتیبه های خط با خط میخی وجود داره در تخت جمشید و در کرمانشاه و او در واقع مناطق و آن کتیبان خانده بوسته داره، هم حروفش بشناخته بوسته داره، حروف با صدایش، حروف بی صدایش یعنی صامتان و مصوتانش حضور انورد و برخی از در واقع لغاتان ایتا گنجینی از لغاتای از در واقع باستانی وجود داره که ویشه مقایسه بودن لغات هایی که امروز در زبان گیلکی رایجه با در واقع او لغات های فارسی. مثلا اما اگیم عروسه، عروسه با ایت در واقع شکل دیگر تو زبان اوستایی هم وجود داره به معنای عشق. توجه فرماییدی؟ خب من شما بگفتم الان که اما تو مناطق شرقی گیلان تو برخی از در واقع گونه ها روبای گد لواس حتی تو سانسکریت یعنی زبان در واقع هندی باستان نیست، این روبا چیزی شبیه لواسه. پس از کنم خدمت شما او شاید از منظر دنبال بودن گیلکیه و من دنبال بودم و اعلام کنم گیلکی ایت از زبانهای در واقع ایرانیه که ریشه در ایت از زبانهای ایرانی ما قبل زبان فارسی باستان داره، چون فارسی باستان دو تا در واقع حرفی که در گیلکی میان ازش واژگان زیادی داریمی در فارسی باستان وجود نره، ل و ژ. اما گیم اجدم ژگیره توجه فرمایی ژنده در فارسی باستان ژ هم وجود نره. ژ ایت از در واقع حروفی است که در زبان پارتی وجود داره و در دوره اشکانیان رایج بود. پس در نتیجه گیلکی ارث بره از زبانهایی که پارتی از زبان از در واقع واژگان داره و مادی از واژگان داره. مثلا اما گیمی زاما یعنی ز داریمی برای داماد ده در فارسان. خب از زاما یعنی با ز آغازین شروع به تو زبان مادی که قبل از هخامنشیان حکومت گویدی در ایرانی میان این اوشان نیز ازشون یادگارهایی به من است ولی نه اسناد مثل اوستایی مثل پارسی در واقع فارسی باستان اوشان جمعی سری یادگارها به من است به عنوان ایت زبان باستانی که اما در برخی از در یادگارها باش اشتراکاتی داریم مثل هر زمان منستان
زما ایت در واقع واژه بسیار در واقع قدیمی است که اما گیلکن برای داماد بکار بریمی ان تفاوت ایجاد کنه یه نوع تلفظ امایه یه با تلفظ اوشنی که زبان فارسی حرف زدن تو زبانهای دیگر هم نه مثلا کردی میانم نه حتی تفاوتن اساس هم مطالعات شاید دنبال بودن ریشه زبان گیلکیه که ریشه در زبانهای بسیار در واقع باستانی ایرانی وجود داره. بعد الان زبانشناسان بمود ایت در واقع چیز بررسی بود و از درون بررسیشان ایت زبان در واقع آغازین به نام زبان هندو اروپایی به وجود بمود که از زبانهای هندو ایرانی به اضافه بسیاری از زبانهایی که تو اروپا رایجه از انگلیسی، آلمانی، فرانسه، ایتالیایی، اسپانیایی، پرتغالی و غیره و ذالک روسی که ایتا در واقع خانواده تشکیل داده. یعنی اینکه وقتی که اما که مار موتر آلمانی هم شبیه هن اما گیم پیر ارسمان شما فر یا فاتر در واقع آلمانی هم شبیه هن شباهت جا پیدا بود که اشان ایت در واقع خانواده میان عیسی بود و خانواده هنگامی که کوش بود از یک سری مناطق و پراکنده بستده نقاط مختلف آسیا و اروپا تبدیل بستده به زبانهای مختلف. بسیاری از لغاتهای اما با واژگانی شکل گرفته یا در درونش هم واژگانی وجود دارد که واژگان با او در واقع زبان هندو اروپایی آغازین هره بسیار غرابت و نزدیکی داره. تفاوت‌ها کمه. من مثلا الان دو تا نمونه شمیره در ارتباط با زبان بگم. اما در زبان گیلکی ایت حرف داریم که نه فتحه نه کسره. اما خواهیم بگیم رشت نگیمی که مثل فارسان منسان یعنی که فتح نگیمی ما بین فتح و کسره گیمی حرف در زبان فارسی میان نه خیلی فارسان امرا مسخره بکنه در واقع سعی کنه در خوشن لهجه بگردند و اوشن نتونه ادا بکنه اصلا هنگامی که خیلی در واقع حرف ادا بکنه فتح باید ادا بکنه توجه فرمایید. ولی حرف در زبان گیلکی به عنوان یک حرف بسیار پر کاربرد وجود داره. اغلب در واقع واژه‌ای که اما حرفانی که من ذهن دارم اغلبشان حرف در درونشان نه حرف تو زبان فارسی باستان نه حرف تو زبان هندو اروپایی آغازین میان نه حرف فقط در بخشی از در شاید نمونه‌های بسیار کمی از واژگان زبان اوستایی بمانه. زبان اوستایی زبان مرده است. در زبان اصلا بعد از دوره باستان هیچ گویشوری نشدی. هیچ کسی هیچ منطقه میان از زبان گفتگو نباسته. فقط تنها در واقع چیزی که ازش باقی بمانسته کتاب اوستایی مربوط به دین زرتشتیه که کتاب اوستا همچنان توسط موبدان زرتشتی تو در واقع دم دستگاه اشان خوانده به و در واقع اوستایی با تغییراتی که وجود داره ولی با نشانه های از زبان باستانی اوستایی همچنان امروز در ایران در میان زرتشتیان در جاهای دیگه در هندوستان هم که زرتشتیان در بمبی چی آتشکده و غیره داره در روی خوانده به. ولی تو زبان های باستانی ایران غیر از اوستایی چند نمونی از در واقع حرف داره زبان های پارتی، زبان مادی، زبان فارسی باستان و زبان فارسی دوره ساسانی حرف نری حرف از آن در واقع گیلکیه یعنی بر مبنای حضور حرف شفرسین و در واقع چیز که نتیجه از زبان از ایت زبان دیگری در واقع که زبان ایرانیه ارث بره که زبان جا هیچ نوشته واقعی نمانسته